قوتون آيون پر فرق نه آڻي سگهيا ۽ قيامت تائين الله تعاليٰ جي ذات بابرڪات هن جو ذمو کڻي ڇڏيو آ ته هن جو محافظ مان رب ڪريم پاڻ آهي. آخرڪار ان ۾ آهي ڇا جنهن جو ذمو الله پاڻ کڻي ٿو پيو؟ علماء ڪرام فرمائن ٿا ته هن قرآن پاڪ جي اندر سهڻي محبوب ڪريم صلعم جون وصفون بيان ٿيل آهن، ان جون صفتون بيان ٿيل آهن، ان جي زندگي بيان ٿيل آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرد رهنمائي ان ۾ رکيل آ جيڪا خدا تعاليٰ جي ذات بابرڪات حاجين جي زندگي ۾. پر حضرت موسيٰ عليه السلام جو قصو قرآن پاڪ ۾ ڇو آ؟ حضرت دائود عليه السلام جو قصو ڇو آ؟ حضرت ايوب جو ڇو آ؟ حضرت نوح عليه السلام جو ڇو آ؟ حضرت ادريس جو ڇا جي لئي آ؟ جو الله تعاليٰ ڇو ٿو قرآن پاڪ ۾ پنهنجي نبين جا قصا ٻڌائي؟ پر توهان پڙهندؤ نه ته توهان کي ان مان هدايت ملندي ته اهي الله جا ڪيڏا فرمانبردار. حضرت يونس عليه السلام الله جو نبي آ. جيڪو 40 ڏينهن 40 راتيون مڇيء جي پيٽ ۾ رهيو آهي. سبحان الله. جو الله تعالي جي ذات بابرڪات قرآن پاڪ ۾ ارشاد فرمايو، فرمايو ته لا اله الا انت سبحانک. رب ڪريم فرمايو هيو ته مڇي جي پيٽ ۾، پر مڇي جي پيٽ جي اندر به مون الله کي ڪونه وسارين، اتي به مون کي ياد پيو ڪرين. اسان ڪاٿي آهيون؟ کليل ميدان تي ويٺا آهيون، نعمتن جي وچ ۾، رحمتن جي وچ ۾ ويٺا آهيون، سڀ ياد آ، يعني جو وسر آ، سڀ ياد آ، پيسا به ياد، دنيا جو مال ملڪيت به ياد آ، پر وسري ٿو ته رب وسري ٿو پيو. عزيزان گرامي! الله تعاليٰ حضرت يونس عليه السلام جو مثال قرآن پاڪ ۾ ٿو ڏئي ته اونداهين جي اندر مڇي جي پيٽ جي اندر آ، پر اتي به پنهنجي رب کي ياد ڪري ٿو. فرمايو ته سبحان لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين. رب جي بارگاھ ۾ عرض ٿو ڪري ته منهنجا رب ڪريم تو کان سوا ٻيو ڪير آهي ئي ڪونه، تنهنجي ذات پاڪ آ. جيڪا ڪمي ۽ ڪوتاهي آ مون ۾ آ. حالانڪه نبي پاڪ هوندا آهن، نبين جي اندر گمان ئي گناهه جو نه ڪرڻ گهرجي، پر ڪسر نفسي عاجزي جي ڪري الله جي حضور ۾ نبي به پنهنجي ڪمي پيش ڪندا آهن. فرمايائين اني ڪنت من الظالمين اي منهنجا رب ڪريم مان ئي قصوروار آهيان، مان ئي ڪوتاهي وارو آهيان، تنهنجي ذات هر عيب کان پاڪ آهي، تنهنجا هر فيصلا پاڪ آهن، تنهنجو هر ارادو پاڪ آهي. جڏهن رب جي بارگاهه جي اندر پنهنجي عاجزي انڪساري، پر اها ڇا جي لاء پيو پڙهي، ڇو پيو پڙهي؟ ان جو بنياد ڇا آهي؟ ڇو پيو مکي جي پيٽ ۾ پڙهي جو توکي ئي مون کي اهو سبق پيو ڏي ته ڪهڙي به حال ۾ رب جي رحمت مان اميد ناهي لاهڻي. ٻاهر هجو ته به رب جي رحمت ۾ اميد رکو، جي اندر هجو ته به رب جي رحمت ۾ اميد رکو. ڪهڙي به حال ۾ هجو، پنهنجي حضور رب ڪريم جي حضور جي اندر پنهنجو حضور پيش ڪيو، اهو رب ايڏو ته ڪريم آ جو ٻانهن جي مٿان وڌ ۾ وڌ مهربان. باقي هيء دنيا آزمائش جي دنيا اٿو ادا. جنهن کي رب ڏنو آ ان کي به آزمائي ٿو، جنهن کي نه ڏنو اٿئي ان کي به رب آزمائي ٿو. هي آزمائش کان ڪير خالي ڪونه اٿو، ڇو جو الله اهو واعدو ڪيو آ قرآن پاڪ ۾ ته اهو شيطان کي پاور ڏنئي ڇو؟ ته شيطان کي پاور ڇو ڏنئي ايڏو جو انسان جي رت ۾ گڏجي وڃي، جنهن جي هڪ وڄ جي دم ۾ پاڻ فرمائي جيئن رت انسان جي رڳن ۾ دورو ڪندو آ، شيطان انسان جي رڳن ۾ ائين دورو ڪندو آ. ايڏو ان کي پاور الله ڇو ڏنو؟ ڇا جي لاء ڏنئي؟ مولا جڏهن تو هن کي هيڏا پاور ڏنا آهن ته ڇو ڏنا اٿئيس؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ته انسان توکي آزمائڻو آ نه، هن کي پاور ايڏو هو جو ان ڪري نه اٿم، توکي آزمائڻو آ جو تنهنجي سڄي پاسي لاء شيطان ايندو، تنهنجي کٻي پاسي لاء شيطان ايندو، تنهنجي اڳيان شيطان ايندو، تنهنجي پٺيان شيطان ايندو، تنهنجي سڃائي واري عالم ۾ شيطان ايندو، تنهنجي آسودگي واري عالم ۾ شيطان ايندو، تنهنجي صحت ۽ نعمت واري. تنهنجي بيماري واري ٽيم ۾ به تو وٽ شيطان ايندو. رب ڪريم فرمايو ته هن حياتيء جي اندر مان توهان کي آزمائيندو آهيان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ثابت قدم رهڻ ان الله تعاليٰ جي خاص بندن جو ڪم آ، جو هر حال جي اندر شيطان کي پٺي ڏئي ڪري پنهنجي رب رحمان ڏي منهن ڪري ويهندا آهن. ادا ته شيطان کي الله اهو تسلط ان ڪري ڏنو آ متان جو غلط آ، بلڪه حضرت آدم عليه السلام رب جي بارگاهه ۾ جڏهن اهو بحث اٿي پيو، تفسير ڪبير ۾ لکيل آ ته شيطان رب جي بارگاهه ۾ چيو مولا مون کي مهلت ڏي، اهو قرآن پاڪ ۾ لکيل آ، انظرني مون کي مهلت ڏي نه جي ڇا ڪندي، ڪهڙو ڪم ڪندي توکي مهلت ڏيان، جي مولا جيڪو ڪيو اٿم اهو ئي ڪندس. قرآن پاڪ ۾ آهي. جي ڪهڙي ڪم جي لاء توکي مهلت ڏيان، تون ڇا ڪندين؟ جيڪڏهن ائين چئين ته سائين مان نماز پڙهندس، مان روزا رکندس، ڇا ڪافر جون نمازون قبول آهن ڇا؟ ٻڌاء، جيڪو آهي ڪا وڪانت للڪافرين، ڪافر ٿي ويو نه، تون ڇا ڪندين؟ جي مان صراط مستقيم تي وڃي ويهندومانء، صراط مستقيم تي ويهندم، پوء جيڪو ان رستي تي ايندو ان کي ورغلائيندس. قرآن پاڪ ۾ آ ته صراط مستقيم، ٻئي رستي تي نه، ڇو جو ٻئي رستي وارا ته اڳ ئي ڀٽڪل آهن، شيطان کي وڃڻ جي ڪهڙي ضرورت آ. پر ته نمازن جي رستي تي وڃي ويهندم، حاجين جي رستن تي وڃي ويهندم، جيڪي مدرسي جي پڙهڻ وڃن ٿا انهن جي رستي تي ويهندم، جيڪي الله وارن جي صحبت ۾ وڃن ٿا انهن جي رستي تي وڃي ويهندم. الله تعاليٰ فرمائي مهلت ڏني مانء اليٰ يوم يبعثون قيامت تائين توکي مهلت آهي جيڪو وڻئي سو ڪر. ته مولانا صاحب پاور به ته ڏي نه، پر پاور به ڏي. الله تعاليٰ قرآن پاڪ ۾ ارشاد فرمايو، فرمايو ته انه يراڪم هو وقبيله من حيث، الله تعاليٰ جي ذات بابرڪات ته بيشڪ اهو توهان کي ڏسي ٿو، يعني شيطان، هو، اهو، وقبيله، ان جا قبيلي وارا به ڏسن ٿا. من حيث لا ترونهم، توهان انهن کي نه ٿا ڏسو، هو توهان کي ڏسن ٿا. اهو قرآن پاڪ آهي. عزيزان گرامي رب جي بارگاهه ۾ اچ منهنجا مولا مون کي پاور ڏي، پاور ڏي. رب ڪريم فرمايو ته شيطان تنهنجي اولاد مان جن پيدا ٿيندا جو تون پاڻ جن آن، پوء هڪڙو هڪڙو جن هر انسان جي لاء پيدا ڪندس جيڪو تنهنجي مدد ڪندو. هر انسان سان گڏ هڪڙو جن هوندو جيڪو انسان کي گمراهه ڪندو، ڀٽڪائيندو. جي مولا اڃا به مهلت ڏي. اها مهلت ٿو ڏيانء جو انسان جي رت جي رڳن ۾ تون داخل ٿي وڃين. حضرت آدم عليه السلام پيو بيٺو ڏسي. رب جي بارگاهه ۾ جي مولا هن کي هيڏو پاور جو ماڻهن کي گمراهه ڪري ڀٽڪائي رب جي رستي کان، ماڻهن جي رڳن ۾ داخل ٿي وڃي، انهن جي مالن ملڪيتن، انهن جي اولاد ۾ داخل ٿي وڃي، هو کائي ته ان سان گڏ کائي. جيڪو بسم الله شريف نه پڙهندو آهي نه شيطان ان سان گڏ کائيندو آهي. حديث آ موجود سلسله ۾، پر جڏهن پڙهندو آ بسم الله الرحمٰن الرحيم ته شيطان ان سان گڏ نه کائيندو. اهو شيطان ڪهڙو؟ اهو جن جي اولاد جو، حديث پاڪ ۾ آ، اهو ان سان گڏ کائيندو. تبليغي جماعت وارن ملن لکيو آ ته هڪڙو پاڪستاني جن هيو، هڪڙو هو انڊيا جو جن، لکيو اٿو پاڻ. انڊيا جو جيڪو جن هيو نه اهو واڻي سان گڏ هيو. پاڪستاني جن جيڪو هيو اهو مسلمان سان گڏ هيو. ته هو جيڪو جن هو ٿلهو متارو ننڍو هي ڏٻرو، ته جي ڏي خبر تون ڪٿان ٿو کائين مان ته هي سڙيلو آهيان، ڇا ڳالهه آ؟ جي مون وارو جيڪو ماڻهو آ جنهن تي الله مون کي مسلط ڪيو آ اهو غير مسلم آ، بسم الله ته پڙهندو ئي ڪونهي ڪو، هو اڃا شروع ڪري ٿو مان کائي پنهنجو پيٽ ڀران ٿو، جي واقعي يار مون وارو بسم الله پڙهندو آ هن ته مون کي بک ۾ ماري ڇڏيو آهي. جي محبوب جي حديث پاڪ آ، پاڻ فرمائن ٿا پيا ته جڏهن بسم الله پڙهندؤ ته تڏهن شيطان توهان جي کاڌي ۾ شريڪ نه ٿيندو، نه ته توهان جي کاڌي ۾ به شريڪ آ، پر اولاد ۾ به شريڪ اٿو. اولاد ۾ قيامت جي ڏهاڙي رب جي بارگاهه ۾ دعويٰ ڪندو ته هي منهنجو پٽ آ. هو چوندو سائين هي جن مان انسان واقعي آ. هن به دعا ڪونه پڙهي، بسم الله ڪونه پڙهيائين. حديث آ منهنجي قابو ۾ ٿين ٿا. هاڻي اهي پاور جو شيطان کي ملن پيا ته. حضرت آدم عليه السلام چيو، منهنجا مولا هاڻي منهنجي اولاد هن کان ڪيئن بچندي؟ جو سڄو بارود جو سامان تو هن کي ڏئي ڇڏيو، هو پنهنجو دفاع ڪيئن ڪندا؟ هي ته هر هڪ کان گناهه ڪرائيندو. هي ظالم جيڪو مون کان ڪونه مڙيو آهي ته منهنجي اولاد کان ڪيئن مڙندو؟ حضرت آدم عليه السلام جي ذات بابرڪات جڏهن رب جي بارگاهه ۾ عرض ڪيو، اي منهنجا ڪريم رب! هن کي هيڏو اختيار، هن کي هيڏو پاور، هاڻي مشڪل آ منهنجي اولاد جو بچڻ، مسلمانن جو بچڻ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿي، آدم عليه السلام! جيڪڏهن هن کي ڏنو آ ته توکي تنهنجي اولاد کي به ڏيان. حضرت آدم عليه السلام کي منهنجا رب ڪريم ڇا ٿو ڏئين؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته اي آدم عليه السلام! جيڪڏهن تنهنجي اولاد مان ڪو به نيڪيء جو هڪڙو ڪم ڪندو، ڀلائيء جو هڪڙو ڪم ڪندو، مون رب جو واعدو آ ان هڪ نيڪي جي بدلي ۾ ڏهه نيڪيون عطا فرمائيندومانس. هڪ نيڪي جي عيوض ۾ ان کي ڏهه نيڪيون گهٽ ۾ گهٽ عطا فرمائيندومانس، پر جيڪڏهن وڌيڪ ڏيان ته مان مرضي وارو آهيان، مون کان ڪير پڇڻ وارو آهي ئي ڪونه. هائو، جيئن هن جي اولاد، هن جي اولاد مان هڪڙو جن هر انسان سان گڏ هوندو، تيئن تنهنجي اولاد سان مان رب هڪڙو ملائڪ گڏ ڪندس. جيڪڏهن هو برائيء ڏي سڏيندو ته هي الله جو ملائڪ وري نيڪيء ڏي سڏيندس. هو خيال دل ۾ وجهندس ته هي غلط ڪم ڪر ته فوراً اهو فرشتو وري ان جي دل ۾ اهو خيال وجهندس ته گناهه کان بچ، غلط ڪم کان بچ، اهو سٺو ڪم نه ڪرين. ها ته اندازو لڳايو ته فالهمها فجورها وتقواها رب قرآن پاڪ ۾ ڇا ٿو فرمائي ته انهن جي دلن جي اندر خيال پئي ٿو پيو براين جو به نيڪين جو به جنهن جڳهه تي برائي جو خيال ايندو آهي ته فورن انسان جي ذهن جي اندر نيڪي جو خيال به ايندو آهي اهو پيغام الله جي فرشتي کان هوندو آهي. حضرت آدم عليه السلام کي منهنجا مولا اڃا به عطا فرماء، اللهم زدني اللهم زدني اللهم زدني او منهنجا رب ڪريم اڃا به وڌيڪ عطا فرماء اڃا به زياده عطا فرماء. الله تعالي جي ذات بابرڪات فرمائي آدم عليه السلام تنهنجي اولاد مان جيڪڏهن ڪو گنهگار ماڻهو 50 سال گناهه ڪري سو سال گناهه ڪري هزار سال گناهه ڪري، پر جيڪڏهن هڪڙو دفعو منهنجي بارگاهه ۾ اچي توبه ڪندو ته مان هزار سالن جا گناهه بخشي ڇڏيندومانس. جيڪڏهن هن کي باور آهي ته تنهنجي مٿان به مون رب جي مهرباني آ. عزيزان گرامي! ته انسان جيڪو هلي ٿو نه، الله جي رحمت تي هلي وتو پيو، خدا جي ڪرم جي مٿان هلي ٿو پيو. جيڪڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن پاڪ ۾ ارشاد فرمايو، فرمايو ته تبارڪ الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته پاڪ آهي اها ذات. الذي معنيٰ اها، اهو مذڪر جي لئي آهي، پر ذات لفظ جيڪو آهي مؤنث سان به معنيٰ ساڳي ٿا ڪيون، يعني برڪت واري آهي اها ذات. ان ڪهڙو ڪم ڪيو آهي؟ فرمايو نزل الفرقان علي عبده رب فرمائي جنهن پنهنجي محبوب ٻانهي جي مٿان فرقان کي نازل فرمايائين. نزل الفرقان چئي بس ڪري ڇڏيا ڇا جملو پورو نه ٿئي ها ڇا؟ لاٿائين فرقان کي، نزل القرآن، قرآن کي لاٿائين، پر بعبده جو لفظ ڇو ڏنائينس؟ لاٿائين پنهنجي محبوب ٻانهي تي. ڀلا اهو جملو پورو ته نزل الفرقان لاٿائين فرقان کي، نزل القرآن قرآن کي لاٿائين، پر بعبده ڇو آندائينس؟ جو رب توکي مون کي ٻڌائي ٿو، جنهن ۾ منهنجي مصطفيٰ جو ذڪر نه هجي اهو قرآن ئي ناهي. جنهن ۾ ذڪر مصطفيٰ، محبوب جي ڳالهه هجي نه ان کي قرآن ئي مان رب نٿو چوان، قرآن چئبو ئي ان کي آهي جنهن ۾ ذڪر مصطفيٰ هجي. فرمايو ته نزل الفرقان علي عبده رب ڪريم فرمايو ته جنهن لاٿائين فرقان کي پنهنجي. جي محبوب ٻانهي جي مٿان. او منهنجا ادا منهنجا ڀاء ڀلا اڀ ڏينهن جو روز ڇو ڏنائين؟ ڀلا محمد جن چي ها سو سڌو نالو وٺي خبر پئي ته فرقان کي الله پنهنجي مٺڙي محمد ڪريم تي نازل فرمايو. ڀلا ڀلا ائين چئي ته الله رسول ئي پنهنجي رسول تي لاٿائين يا ائين چئي ها ته الله نبي ئي پنهنجي نبي تي لاٿائين. پر الله تعاليٰ فرمائي عليٰ عبده جو رب کي جيڪڏهن محبوب جي ادا وڻي ٿي ته عبديت واري وڻي ٿي، ٻانهپ واري وڻي ٿي. رب ڪريم عبديت کي بيان ڪر ته سهڻا تون ته آهين وڏي شان جو مالڪ پر تو مصطفيٰ جي عبديت مون الله کي ڏاڍي پسند آهي. عبديت وڏي شيء آهي. عبديت جي معنيٰ نوڪر ٿيڻ، ٻانهو ٿيڻ، غلام ٿيڻ. رب فرمائي ته دنيا جي اندر سڀ عهدا توکي هجن، تون وڏيرو به هج، پير به هج، مولوي به هج، حاجي به هج، سردار نواب به هج، منسٽر به هج، پر خدا وٽ جڏهن اچ ته عبد بڻجي اچ، خدا کي تنهنجي عبديت ڏاڍي پسند آهي. عبد ٿيڻ وڏو شان آهي. عبد ٿيڻ جو وڏو مقام آ، ڇو جو جيترو الله جو محبوب ڪل نبين ۾ وڏو آ، ايتري الله جي محبوب جي رب جي بارگاهه ۾ عاجزي آهي، اوتري بندگي آهي. ورنه تنزل الفرقان علي عبده. نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا الله تعالي جي ذات بابرڪات منهنجا محبوب تنهنجي مٿان فرقان کي انهي ڪري نازل فرمايو آ جو تون عالمين کي اهو رب جو خوف پهچاء رب کان جو نذير بڻجي وڃ، مخلوق منهنجي کي پيغام ڏي ته رب کان ڊڄو، جنهن جي دل جي اندر خدا جو خوف آ ان کي هدايت ملندي آهي، ڇو جو رب جي خوف کان سوا هدايت جو ملڻ ناممڪن آ ۽ ٻانهو هدايت کي تڏهن ويندو آ جڏهن ان جي دل جي اندر الله جو خوف ٿيندو آهي. ته ڪريم به آهي، رحيم به آهي، غفار به آهي، ستار به آهي، پر اهو بي نياز بي پرواهه به آهي. ان کي ڪنهن جي پرواهه نه، ان کي ڪنهن جي ڪاڻ ناهي. اهو ڪريم رب آهي، پر جڏهن ان صفت تي ايندو آ ته هميشه ٻانهي کي گهرجي ته مولا اسان کي پنهنجي غضب کان پنهنجي پناهه ۾ رک، پنهنجي ناراضگي کان پنهنجي پناهه ۾ رک. جڏهن ٻانهو رب جي بارگاهه جي اندر رنگي ٻانهپ ۾ ايندو آ، خدا ان جي مٿان مهربان ٿي وڃي ٿو. فرمايو الذي له ملڪ السماوات والارض. جي زمين ۽ آسمان جو جيڪو ملڪ آهي نه سڀ ان جو. فرمايو ته الذي له ملڪ السماوات والارض لم يتخذ ولدا لم يڪن شريڪ في الملڪ الله تعالي جي ذات بابرڪات ارشاد ته زمين ۽ آسمان جو ملڪ ان الله جو آ. فرمايو ته لم يتخذ ولدا رب فرمائي ٿو ان کي اولاد ڪونهي ڪي الله کي لم يتخذ ولدا. ڏسو تعارف پنهنجو مٿي ۾ ڇا تعارف ڪرائين. ته منهنجو شان ۽ برڪت هن ۾ آ جو مان پنهنجي محبوباني تي قرآن نازل ڪيو آهي. پوء تو ڇا ٿو فرمائين ته زمين آسمان جو ملڪ جيڪو آهي سو ان جو اٿو. پوء وري اسان کي سمجهائي ته لم يتخذ ولدا ان کي اولاد ڪونهي ڪي، نه پٽ اٿس نه ڌيء اٿس، نه گهر واري اٿس. فرمائي ته ولم يڪن له شريڪ في الملڪ وري ان جي ملڪ ۾ ڪو ڀائيوار به ڪونه اٿس. ڀلا جي پٽ نه اٿس، ڌيء نه اٿس ته ڀلا ڀاء هجيس، سئوٽ هجيس، ماسات هجيس، پڦاٽ هجيس، ماروٽ هجيس. فرمايو ته ولم يڪن له شريڪ في الملڪ رب پنهنجي توحيد ۾ فرمايو ته مون الله جي ملڪ ۾ ڪو شريڪ ناهي. هاڻي اهو ڇو الله تعاليٰ قرآن پاڪ ۾ ڇو جو ٻار چوندا بابا توحيد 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 پر توحيد کي سمجهو ته صحيح نه ته الله جو اشارو ڪاڏي ٿو وڃي. هاڻ اهي لفظ ڇو ٿو چئي ته آسمان ملڪ جيڪو آهي سو ان الله جو آهي، زمينون به ان جون، آسمان به ان جا، پر ان کي اولاد به ڪونهي ڪي، ان کي ڪو شريڪ به ڪونهي ڪو ان جي ملڪ ۾. ته انهن جي اندر هڪڙا ٻه احتمال آهن، ان کي سمجهڻ جي ڪوشش ڪريو. اهو اسان کي سمجهائڻ لاء چئي وٺو پيو ته جنهن کي اولاد به نه هجي، ڀائر به نه هجن، سوٽ ماسات، ڀيڻيون، پيء ماء به نه هجي، پوء ان جي ملڪ جو مالڪ ڪير ٿيندو، زمينن جو مالڪ ڪير ٿيندو، باغ جو مالڪ ڪير ٿيندو؟ شرعي مسئلو آ نه. هڪڙو ماڻهو آ جيڪو هزار جريب جو مالڪ آ، اولاد به ڪونه اٿس، پيء ماء به ڪونه اٿس، زال به ڪونه اٿس، چاچا به ڪونه اٿس، سوٽ به ڪونه اٿس، اپاٽ ماروٽ ڪو رشتو ڪونه اٿس. ولم يڪن له ڪفوا احد. هاڻي چوي ٿو ته زمين آسمان جو مالڪ مان آهيان، پر مون کي اولاد به ڪونهي ڪو. لم يڪن له شريڪ في الملڪ ۽ ان جي ملڪ ۾ ڪو شريڪ به ڪونهي ڪو. مان مثال ٿو ڏيانو هڪڙو ته مون ان کان پڇا ته ڇا جي لاء رکيو ويٺو آهي؟ ڀلا ڇو رکيو اٿئي؟ فرمايو الذي له الذي له ملڪ السماوات والارض لم يتخذ ولدا ولم يڪن له شريڪ في الملڪ الله تعالي فرمائي ته الله جي ذات آهي الله جي ذات آهي جو زمينن ۽ آسمانن جو ملڪ جيڪو آهي ان جو ئي آهي لم يتخذ ولدا جنهن کي اولاد ولد معنيٰ اولاد اولاد به ڪونهي ڪي ولم يڪن له شريڪ في الملڪ ۽ ان جي ملڪ جي اندر ڪو شريڪ به ڪونهي ڪو، ڪو ڀائيوار به ڪونهي ڪو، ڪو اڌ جو مالڪ هجي، ڪو چوٿائي، ڪو ٽهائي جو مالڪ هجي. رب فرمائي ٿو ان جي ملڪ ۾ شريڪ به ڪير ڪونهي ڪو، ان کي اولاد به ڪونهي ڪو. ان رب کان پڇا ٿي ته مولا پوء زمين و آسمان ڇو رکيا اٿئي؟ ڇا جي لاء رکيو اٿئي؟ پر الله جي ڪم جي شيء به ناهي. الله جي ڪم جي شيء آهي. هي چنڊ جيڪو آهي، جيڪو سج آهي، الله جي ڪم جي شيء آهي ۽ اسان جي ڪم جي شيء آهي. سج اسان کي ڪم ٿو ڏئي نه، اسان سج جا محتاج نه. چنڊ اسان کي ڪم ٿو ڏئي، ستارا، هوائون، فضائون، پاڻي، درياء، سمنڊ، آبشار، هي ڪڪر سڀ اسان کي فائدو ٿا ڏين. خدا انهن جو محتاج ناهي، وري چئي ٿو ته زمين ۽ آسمان جو ملڪ ان جو آهي. جنهن کي اولاد به ڪونهي سگهي، جنهن کي زال به ڪونه اٿس، جنهن ڪو ملڪ ۾ ان جو ڪو شريڪ ڀائيوار به ڪونهي ڪو، پوء مولا پوء ڪنهن کي ڏيندين؟ رب فرمائي ٿو ان کي ڏيندس جيڪو سڄي ڪائنات ۾ مون کي وڌ ۾ وڌ محبوب آهي. ائين ٿيندو نه بابا، جيڪڏهن ڪير گهرجيس ئي نه، هڪڙو ڌاريو ماڻهو ان جي خدمت مان بنا تشبيهه ۽ تمثيل جي ٿو تقرير ڪيان، متان خدا تي مثال آڻيو، ڇو جو ان کان سواء سمجهه ۾ ڳالهه نه ويهندي. هڪڙو ماڻهو جو صفا ان جا وارث نه هجن، پر هڪڙو ماڻهو ان کي اٿاري، ڌوئي، وهنجاري، خدمت ڪري ته هو ائين چوندو آهي ته ٻه ٽي دڪان ته هن کي ڏئي وڃان، ڀلا ٻه ٽي جريب ته هن کي ڏئي وڃان، پر الله تعاليٰ فرمائي ته زمين آسمان جو ملڪ منهنجو آهي، پر مون کي اولاد به ناهي. مون کي زال به ناهي ۽ مون کي منهنجي ملڪيت ۽ مال ۾ ڪو شريڪ به ناهي ته مولا ڇو رکيو اٿئي؟ رب ٻڌائي ٿو پيو ته منهنجي توحيد جي اندر منهنجي مصطفيٰ جي رسالت رکيل اٿم. توحيد ان کي چئبو آهي جنهن ۾ ذڪر مصطفيٰ اندر هجي، جيڪڏهن ذڪر مصطفيٰ ان ۾ ناهي ته اها توحيد ئي ناهي. ڇو جو چوندا آهن ته قل هو الله احد خالص توحيد آهي پر ان ۾ به مديني واري سائين جي رسالت اندر رکيل اٿس. جيڪي توحيد ان کي چئبي آ جنهن توحيد جي اندر محبوب جي رسالت هجي، جيئن توحيد ۽ رسالت گڏ آهن ته ايئن خدا جي شان سان گڏ مصطفيٰ جو شان به گڏ آهي. رب فرمائي ٿو منهنجي ڇا نزل الفرقان علي عبده ٻڌائي ڪري پوء ان آيت کي ان سان گڏ ڪڍي ۽ رب ٻڌائي ٿو ته ڪائنات ۾ وڏي ۾ وڏو منهنجو فرمانبردار ماڻهو محمد ڪريم آهي. اهي شيون منهنجي ڪم جون ناهن، هن جو خالق مان آهيان، هن جو مالڪ مصطفيٰ آهي. الله تعالي اسان کي عمل جي توفيق.